دوستی عزیزی من کتاب با او نمایم سرحساب سرچشمه علم است و ناب عقلم فزاید آب و تاب خوانم ورا شام و سحر گیرم ز او معنی ایزر علم دهد از بحر و بر هر حرفی وی دور و گوهر. کتاب آینه روح و زمان است، کتاب اندیشه انسان است، به نور معرفت روشن جهان است، کتاب این سرنوشت جاودان است. کتاب در حیات من چنین نام داشت چاره‌بینی که دیروز در مرکز اخبار کتابخانه‌ای به نام پوشکینی ولایتی سمرقند بخشیده به هفته کتابخوانی برگزار شد. در چاره‌بینی سراول سرود ملی جمهوری ازبکستان صدا داد. سپس دیرکتوری کتابخانه زیبونیسا شادیه و تدبیر را افتتاح بخشیده نوبت را به برندگان چاره‌بینی داد. باید گفت که چاره‌بینی مذکور در همکاری با مرکز ملی مدنی تاجیک و تاجیک زبانان ولایتی سمرقند، شعبه اتفاق نویسندگان ولایت، دانشگاه دولتی سمرقند، روزنامه آواز سمرقند و یک قطار تشکیلات و مؤسسات دیگر سازمان داده شده بود. 10 نوامبر تا 14 نوامبر 2025 سال در ازبکستان هفته کتابخانه‌ای گذشته ایستاده است. در دایره همین هفته در کتابخانه ولایتی به نام الکساندر سرگییچ پوشکین تدبیر کتابخانه در حیات من شده گذشته ایستاده است. در این تدبیر دانشجویان دانشگاه دولتی سمرقند، مرکز تاجیک زبان، موزه صدرالدین عینی، موزه خواجه عبدالعزیز رسول و روزنامه آواز سمرقند اشتراک نموده ایستادند. در این تدبیر ما درباره کتاب در حیات انسان چگونه رول بازی میکند و با خواندن کتاب آدم به چه مقصد میرسد تدبیر را گذرانده ایستادیم. حسب آنکه چاره‌بینی در عرفه 16 نوامبر روز بین المللی فراخدلی دایر شد، آن از دو قسم عبارت بود. اگر قسم اول به هفته کتابخوانی بخشیده شده باشد، قسمت دوم موضوعهای فراخدلی، دوستی خلقها و خیرخواهی دینی را که از غایه‌های اساسی مفکوره استقلال ملی در دیار ما محسوب می‌گردد فرا گرفت. از این سبب در چاره‌بینی نمایندگان مرکزهای ملی و اداره‌های دینی هم شرکت ورزیدند. با این خیلی تدبیر همه وقت جوانان ما مردم ما احتیاج دارند، چون که یک علت با سری جوانان آمده است و خطا نمی‌کنیم که امروز از کتاب بعضی جوان‌ها دور هستند و ما می‌دانیم که کتاب مادر دانش است. تمامی همان استادان بزرگ ما هم در ابتدا با مطالعه کتاب‌ها علاقه از همون دوره کودکیشان با شنیدن افسانه‌ها، قصه‌ها، با خواندن افسانه‌ها از کتاب‌ها، چی در مکتب چی در وقت‌های خالی خودشان در تعطیل‌ها به کمالات رسیدند. شاعر میگوید که انیس کنج تنهایی کتاب است، یعنی که دوستی نزدیکترین، دوستی قرین‌ترین و دوستی بی‌غرض کتاب بوده است. از جانب شاعران ما، از جانب نظریاتچیان ما ارزش کتاب در کمالات انسان بارها تاکید یافته است. از جهت سلامتی هم کتاب به انسان یک دوستی بی‌غرض است. انسان وقتی که با تشویش‌های زندگی سرگرم می‌شود، یک مدت اگر کتاب خواند به عالم معنوی، به عالم یک نوع بی‌غمی، به عالم علم می‌دراید. بنابراین من دائما توصیه می‌کنم شما 70 ساله هستید می، شما 7 ساله هستید می، شما میانه سال هستید می، پیر هستید می، برنو هستید می، از مطالعه کتاب دور نشوید، چون که کتاب برای زندگی ما یک دستوری عالی ترین به فکر من حساب می شود. باید تذکر نمود که چاره‌بینی مذکور کتاب دوستان را گردی هم آورد. عالمان و فاضلان، شاعران و نویسندگان همه با کتاب‌های تازه نشر خود آمده بودند. هر کس می‌خواست کتابش را معرفی سازد. در جریان تدبیر تقدیمات کتابی آواز سمرقند از دیده‌ها شنیده‌ها هم دایر گردید. ایجادکاران جوان و دانش آموزان هم فکر و عقاید خود را عاید کتاب و کتابخوانی ابراز نمودند. خوشتر ز کتاب در جهان یاری نیست، در غمکده زمانه غمخوار نیست، هر لحظه از او به گوشه تنهایی صد راحت هست و هرگز آزار نیست. بله، کتاب یاری با وفا، یار غمخوار و مهربان هست. کتاب گنجینه بی‌بهاست، تسکینگر دل هاست. لحظه فرا میرسد که تنهایی و کسی نیست که با او صحبت نمایی، کسی نیست که با او هم صحبت باشی. در همان وقت کتاب یگانه دوست وفادار تو خواهد شد. کتاب را در دست میگیری و از رنج و غم زندگی فارغ میگردی.
ба дунёи афсонавии ҳамон ҳикояю рамане ворид мешавӣ ва худро қаҳрамони ҳамон асар меҳисобӣ, ё ин ки аз ғазалу шеърҳои шоирон ошно гашта дили худро таскин медиҳӣ. ҳофизони маъруфи Самарқанд бо сурудҳои дилнишини худ ки ба тариқи зинда иҷро карданд, тадбирро шукӯҳи хоса бахшиданд. به یک کرشم از لیخو به یک کرشم از لیخو اشیت لیما را нотиқони чорабинӣ таъкид карданд ки O'zbekiston диёри сермиллат аст ва ҳамаи шаҳрвандони O'zbekiston новобаста аз мансубияти миллӣ, динӣ, ирқӣ ва баромади иҷтимоӣ дар назди қонун баробар ҳуқуқанд. имрӯз барои хонандаонро ба китобхонӣ даъват намуданд, барои китобро эъзозу эҳтиром намуданд ва аз китоб дуруст истифода бурдан маърузаҳои хуб шуд. ман боварӣ дорам ки дар оянда дар мактабҳо, дар ҷойҳои ҷамоати зиёди дигар ҳам чунин тадбирҳо баргузор шавад ва мардуми мо ба китоб рӯй оварда аз китоб хазинаи маънавияти худро бой кунанд ва дар оянда барои пешрафти ҷамъият, барои тараққиёти ҳамин ҷамъияти барои осудагию ҳамдилию ҳамзистӣ дар дунё фаъол бошем. имрӯз китобҳои зиёде аз худи нашриётҳо барои фурӯш бо нархи арзон ва мардумрасонда дода мешавад ва мо даъват менамоем ки ман имрӯз китоби яке аз китобҳои беҳтарине ки дар бораи таърихи як маҳал, таърихи як диёр ки бо ташаббуси яке аз омӯзгорони собиқадор, яке аз мардони бофарҳанги диёрамон Давлат Маҳмудов китоби Хуфар чоп шудааст ва ин китоб беҳтарин манбаъ аст ки дар ин ҷо манбаъҳои таърихӣ аст, этнография аст ва дар бораи шахсиятҳои бузурге ки солҳои гузашта барои ободии диёр хизмат карданд ва аз ҳамон деҳаи таърихӣ ҳастанд ва дар бораи эҷодкороне ки аз ҳамон диёр ҳастанд хеле маълумотҳои муфассал додааст ба китоб бо сифати хеле хуб чоп шудааст. ман боварӣ дорам ки хонандагони мо ин китобро аз нархи худи нашриёт бо нархи хеле арзон дар худи Самарқанд дастрас карда метавонанд. бо забони тоҷикӣ аст, ба забони ӯзбекӣ, ба забони ҳатто хитоию англисӣ ҳам китобҳо имрӯз чоп карда истодаем ва аз худи нашриёт метавонанд бо нархи арзон, бо нархи дастрас, бо тӯҳфаҳо онро гиранд. дар чорабинӣ ҷавонону наврасони зиёд, донишҷӯёну донишомӯзон ҳам иштирок карданд. бахусус баромади хонандагони мактабҳои 21-уми ноҳияи Самарқанд ва 19-уми ноҳияи Пастдарғом хеле хотирмон буд. онҳо дар васфи китоб шеърҳо қироат карда, рақсу сурудҳои зебо ҳам иҷро намуданд. баромади ҳаҷвии яке аз эҷодкорони барномаи маъруфи ханда аз ҷониби ҳозирин хуш пазируфта гардид. дар хотима ба иштирокчиён ва ҳамкорони беҳтарин тӯҳфаю ташаккурномаҳои ташкилотчиён, дар навбати худ ба ташкилотчиён ҳамчун тӯҳфаи меҳмонону иштирокчиён гулдастаи китобҳои тозанашри хонаи таъбу нашри маҳорат ҳадя карда шуд. гузоришамонро бо шеъри ин иштирокчии чорабинӣ хулоса мекунем. хоҳӣ ки доно шавӣ, зуру тавоно шавӣ, аз таҳти дил хон китоб, ҳикмати ӯ беҳисоб. он ки китобе нахонд, дурзи хонишаш бимонд, чун нафаси навбаҳор тоза нигоҳаш бимонд. сатри варо хат мазан, як варақ аз ӯ накан, ӯ чу муаллим ба мо, ҳар суханаш раҳнамо. минбари дониш китоб, раҳбари хониш китоб, ҳамдами дилсӯзи мост, маърифат омӯзи мост. Дилрабо Назарова, Довуд Раҳимов, махсус барои Орион.